وڊيو ۾ اسين 2.8 ايڪسرسائيز جو پرابلم نمبر 2 سولو ڪنداسين. Problem number 2، if x equal to 2 minus square root of x, find the value of x plus 1 upon x and x square plus 1 upon x square. جيڪڏهن هي ويليو آهي ايڪس جو ته هي ايڪس مائنس اسڪوائر روٽ 3، ته فائنڊ ڪيو x plus 1 upon x ۽ x square plus 1 upon x square. ته هن جو سوليوشن ڪيون as x equal to 2 minus square root 3، he x جو ويليو آهي. هن کي هاڻي اسان 1 اپان ايڪس جو معلوم ڪيون، جيئن ٻئي ايڊ ڪيون ته 1 upon x, so 1 upon x will be equal to 1 upon 2 minus square root x. هن ويليو کي ابتو ڪيون. هاڻي هي ويليو فائنڊ ڪرڻ لاء اسان کي ريشنلائز ڪرڻو پوندو هن کي. 1 upon x equal to 1 upon، rationalise ڪيئن ڪندا آهيون؟ 2 minus square root 3 multiply به ڪندا آهيون ۽ ڊوائيڊ به ڪندا آهيون 2 پلس اسڪوائر روٽ 3، ته هن جو آنسر ٿي ويندو 1 upon x equal to 2 plus square root 3، ۽ divide ۾ he a minus b آ ۽ هي a plus b آ، ته ڊفرنس آف 2 اسڪوائر ٿي ويندو. هن ۾ مائنس آ، هن ۾ پلس آ، ته ڊفرنس آف 2 اسڪوائر ٿي ويندو square of 2 minus square root of 3 جو اسڪوائر. ٺيڪ آهي، ته آنسر ٿي ويندو 1 upon x جو 1 upon x equal to 2 plus square root 3 divide by 4 minus 2 جو اسڪوائر 4. هي اسڪوائر ڪيون، هن جو اسڪوائر روٽ ۽ اسڪوائر ڪٽجي ايندا، ٿيندو 3. 1 upon x equal to 2 plus square root 3 divide by 1. 1 upon x برابر ٿيندو 2 پلس اسڪوائر روٽ 3. هي ٿيو ويليو 1 اپان ايڪس جو. هاڻي اسان کي هي ويليو فائنڊ ڪرڻو آهي، x plus 1 upon x. X plus 1 upon x برابر ٿي ويندو، ايڪس جو ويليو آهي 2 plus square root 2 minus square root 3، هي ايڪس جو ويليو، پلس جي سائن. 1 اپان ايڪس جو ويليو آهي 2 plus square root 3، 2 plus square root 3، 2 minus square root 3 same لهي آيو، پلس هن سان ملٽيپلائي ڪنداسين ته ٿيندو plus 2، plus into plus plus 2، plus into plus plus square root 3. ته هاڻي هي پلس مائنس 3 آ اسڪوائر روٽ، هي پلس 3 آ، هي ٻئي هڪ ٻئي ۾ ڪينسل، 2 ۽ 2، 2 ۽ 2 4 ٿي ويندو. X plus 1 upon x جو ويليو ٿي ويو 4. هاڻي اسان کي فائنڊ ڪرڻو آهي هي value, x square plus 1 upon x square. هن کي اسڪوائر ڪنداسين، ايڪس پلس 1 اپان ايڪس کي ٻنهي طرفن کان اسڪوائر ڪنداسين، ٽيڪنگ square both sides, square on both sides، ٻنهي طرفن ڏانهن اسڪوائر ڪيون، x plus 1 upon x square, 4 جو اسڪوائر ٻنهي طرفن. هي ٿي ويندو اي پلس بي وارو فارمولو، A plus B whole square برابر هوندو آهي A square plus 2 A B plus B square. A square plus 2 A B plus B square, B equal to 4 جو square 16، x square. هي ايڪس، هي ايڪس ڪٽجي وئي، هي ڊوائيڊ ۾ آهن، هي ڊوائيڊ ۾ آهي، 1 اپان ايڪس آهي، هي ايڪس آهي، ٿيندو 2 پلس ايڪس جو اسڪوائر، 1 اپان ايڪس جو اسڪوائر ڪيو، 1 upon x square equal to 16. X square plus 1 upon x square, he plus 2 آ، هن رائيٽ سائيڊ تي ايندو ته مائنس 2 ٿي ويندو، 16 مائنس 2. رائيٽ ليفٽ سائيڊ ڏانهن پلس 2 آ ته ايڪويشن ۾ رائيٽ سائيڊ ڏانهن مائنس 2 ٿي ويندو آ. ته x square plus 1 upon x square برابر گهڻن جي ٿيندو؟ 14 جي. آنسر هي ٿي ويو. هڪڙو آنسر هي ٿي ويو. هي ٿي آنسر، يعني آنسر ٿي ويو 4 14. ڪوئسچن نمبر 3 به 2 جهڙو ئي آهي، اهو توهان پاڻ پريڪٽس ڪيو. Question number 4 solution. Is q is equal to square root 2 plus square root 3. Q جو ويليو آ q plus square root 3، square root 2 plus square root 3. اسان کي هي ويليو معلوم ڪرڻو آ. هن ويليو معلوم ڪرڻ لاء q minus 1 upon q، 1 upon q جي ضرورت آهي. 1 upon q find ڪنداسين. So 1 upon q is equal to 1 upon square root 2 plus square root 3. هن کي اسين ريشنلائز ڪنداسين. 1 upon q is equal to 1 upon square root 2 plus square root 3. Rationalise ڪرڻ لاء اسين هتي پلس آ ته مائنس لکنداسين وچ ۾، 2 minus 3 upon square root 2 minus square root 3. 1 upon q equal to square root 2 minus square root 3، 1 سان ملٽيپلائي ڪنداسين سيم ايندو، ڊوائيڊ ۾ ڊفرنس آف 2 اسڪوائر ٿي ويندو. اي پلس بي آ، هيڏانهن اي مائنس بي آ، ته يعني difference of 2 square, square root 2 square minus square root 3 square. 1 upon q equal to square root 2 minus square root 3 divide by square root 2 جو اسڪوائر 2 مائنس 3 جو اسڪوائر ٿي ويندو. هي اسڪوائر روٽ ۽ اسڪوائر ڪٽجي ويا هڪ ٻئي ۾ ٿيندو 3، ته آنسر ٿي ويندو 1 upon q is equal to square root 2 minus square root 3 divide by minus 1. 2 مان 3 ويا ته مائنس 1 بچندو. هي ٿيندو 1 upon q is equal to minus 1 سان هن کي ڊوائيڊ ڪيون، ٿيندو minus square root 2، minus into minus plus square root 3. هي ٿيو 1 اپان q جو ويليو. هاڻي q مان سبٽريڪٽ ڪيون 1 اپان q، اهو ويليو فائنڊ ڪيون. q جو ويليو آ square root 2 plus square root 3 minus هي 1 اپان اي q جو ويليو پٽ ڪيوسي، هاڻي مائنس پٽ ڪئيسي. هاڻي مائنس 1 اپان q جو ويليو پٽ ڪنداسي. 1 اپان q جو ويليو هي آ minus square root 2 plus square root 3. Answer ملندو اسان کي square root 2 plus square root 3، minus into minus plus square root 2، minus into plus minus square root 3. ته q minus 1 upon q، q minus 1 upon q is equal to he minus square root 3 آهي، هي پلس اسڪوائر روٽ 3 آهي، هڪ ٻئي ۾ ڪينسل. هي اسڪوائر روٽ 2 ٻه آهن، هڪ هي آهي، ٻيو هي آهي، ٿيندو 2 اسڪوائر روٽ 2. هي ويليو ملي ويو اسان کي هڪ. ٻيو ويليو هاڻي هي فائنڊ ڪرڻو آهي، ته هاڻي هن جو اسڪوائر ڪنداسين، taking square on both side. Both sides ته هي آنسر ٿيندو q minus 1 upon q square ۽ 2 square root 2. ٻنهي طرفن ڏانهن اسڪوائر ڪيوسي. هن کي اسين a minus b whole square فارمولي تي سالو ڪنداسي ته آنسر ڇا ٿيندو آهي؟ A minus b whole square is equal to a square minus 2 a b plus b square. A square minus 2 a b plus b square. A minus b سمجهو ته هي اي مائنس بي فارمولو آهي، هي اي جو square minus 2 a b plus b square equal to هن جو 2 جو اسڪوائر ٿيندو 4، اسڪوائر روٽ 2 جو ٿيندو 2، 2 جو اسڪوائر 4 ٿيندو، اسڪوائر روٽ 2 اسڪوائر ۽ هي هڪ ٻئي ۾ ڪينسل ٿيندو 2. هي ٿي ويو q square minus q q ۾ cancel minus 2 1 upon q square, هن جو اسڪوائر ٿيندو 1 اپان ڪيو اسڪوائر، هيڏانهن ٿيندو 8. هي مائنس 2 آ ته رائٽ سائيڊ پلس 2 ٿيندو، q square plus 1 upon q square. Equal to 8 plus 2 ته آنسر ٿي ويو q square plus 1 upon q square equal to 10 answer.